السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونصلي ونسلم على رسوله الأمين وآل كل وصحابة أجمعين. أما بعد. ഏറ്റവും പ്രിയങ്കരായ പ്രിയപ്പെട്ട റുഹബയാൻ കുടുംബാദികളെ, സഹോദര സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ജീവിതത്തിൽ വന്നുപോയിട്ടുള്ള എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും വിട്ടുപുറത്ത് മാപ്പ് ചെയ്യുകയും ശിഷ്ടകാല ജീവിതം അള്ളാഹുവിന് ഇഷ്ടപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ട രീതിയിൽ ജീവിച്ച് അവസാനം കലിമ ഉച്ചരിച്ച് മരണം വരിക്കുവാനുള്ള മഹാസൗഭാഗ്യം അള്ളാഹു നമുക്കേവർക്കും നസീബാക്കുമാറാവട്ടെ. നമ്മളിലും സന്താന പരമ്പരകളിലും ഈമാനികമാകുന്ന സൗഭാഗ്യം അള്ളാഹു നിലനിർത്തി നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നമ്മളിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് അള്ളാഹു മഗ്ഫിറത്തും റഹമത്തും നൽകുകയും അവരോടൊപ്പം നാളെ അവൻ്റെ സുഖലോക സ്വർഗത്തിൽ ഒരുമിക്കുവാനുള്ള മഹാസൗഭാഗ്യം നാഥനായ റബ്ബ് നമുക്കേവർക്കും നൽകി തുണയ്ക്കുമാറാവട്ടെ. ആമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും സൂറത്തു യാസീൻ പാരായണം ചെയ്യാൻ അള്ളാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇലാ ഹളറത്തിൻ നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വആലിഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون
قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعوا توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين
لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين والحمد لله رب العالمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ വിവിധങ്ങളാകുന്ന ഉദ്ദേശങ്ങൾ വെച്ച് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും എല്ലാ ഉദ്ദേശ ലക്ഷ്യങ്ങളും പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അതിശക്തമായ മഴ മൂലം പ്രയാസമനുഭവിക്കുന്ന ധാരാളം ആളുകൾ അള്ളാഹു എല്ലാവിധ ദുരന്തങ്ങളിൽ നിന്നും ദുരിതങ്ങളിൽ നിന്നും പരിപൂർണമായ സംരക്ഷണം ഏവർക്കും അള്ളാഹു നസീബാക്കട്ടെ. സ്വലാത്ത് നമ്പർ 348 തിരുവനന്തപുരം ജില്ല പാങ്ങോടുള്ള ഒരു സഹോദരി സീനത്ത് ബീവി തൻ്റെ മകന് വേണ്ടി പ്രത്യേകം ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അള്ളാഹു മകന് ഖൈറായ ഇണയെ തുണയെ അള്ളാഹു നസീബാക്കട്ടെ. എല്ലാ ഉദ്ദേശ ലക്ഷ്യങ്ങളും അള്ളാഹു പൂർത്തീകരിച്ച് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. പരിശുദ്ധമായ ഹജ്ജിനും ഉംറയ്ക്കുമൊക്കെ നിയ്യത്ത് ചെയ്തിട്ടുള്ള ധാരാളം ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. എല്ലാവരുടെയും ഉദ്ദേശ ലക്ഷ്യങ്ങൾ അള്ളാഹു പൂർത്തീകരിക്കുകയും വിശുദ്ധ മക്കത്തുൽ മുക്കറമയിൽ എത്തിച്ചേരുവാനുള്ള വലിയ സൗഭാഗ്യം അള്ളാഹു നമുക്ക് ഏവർക്കും നസീബാക്കുകയും ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ. എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് ലാ ഹൗല ജല്ലിന അല്ലാഹു ബറകാതുഹു ചൊല്ലിയട്ടെ. ഇലാ ഹദ്റത്തിൻ നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വആലിഹി വസല്ലം. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي آمين. وإلى حضرة شيخنا وملاذنا وملجئنا وأستاذنا تلوى محمد كن مولوينا وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي الحمد لله അള്ളാഹു നമ്മളെ അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ മുറാദുകളും അള്ളാഹു ഹാസിലാക്കട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഉംറയ്ക്ക് വിനീതനോടൊപ്പം വന്നു ചേർന്ന പൊള്ളാച്ചിയിലുള്ളൊരു സഹോദരി, അവരുടെ ഭർത്താവ് ദിയാലുദ്ദീൻ മരണപ്പെട്ടു പോയി. അദ്ദേഹത്തിൻ്റെ ആണ്ടായിരുന്നു കഴിഞ്ഞ ദിവസം. പ്രത്യേകമായി ദുആ വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹു അദ്ദേഹത്തിൻ്റെ ദറജ ഉയർത്തുമാറാവട്ടെ. ആലിമീങ്ങളോടും ദീനിൻ്റെ അഹ്ലുകാരോടുമൊക്കെ വലിയ സ്നേഹബന്ധമുണ്ടായിരുന്ന ആ കുടുംബത്തിന് എല്ലാവിധ സന്തോഷവും സമാധാനവും അല്ലാഹു നസീബാക്കട്ടെ. അവർക്കും അവരുടെ പ്രിയപ്പെട്ട മകനടക്കം കൂട്ടുകുടുംബാദികൾ, ബന്ധുമിത്രാദികൾ എല്ലാവർക്കും അല്ലാഹു സന്തോഷവും സമാധാനവും ശാന്തിയും അല്ലാഹു പ്രദാനം ചെയ്യട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും വളരെ ശ്രേഷ്ഠമായ അസ്മാഉൽ ഹുസ്ന ഓതി അല്ലാഹു ബറകാത്തുൽ ചൊരിയട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹു യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലികു യാ അല്ലാഹു യാ ഖുദ്ദൂസ് യാ അല്ലാഹു യാ സലാമു യാ അല്ലാഹു യാ മുഅ്മിനു യാ അല്ലാഹ് യാ മുഹൈമിനു യാ അല്ലാഹു യാ അസീസു യാ അല്ലാഹ് യാ ജബ്ബാറു യാ അല്ലാഹു യാ മുതകബ്ബിറു യാ അല്ലാഹ് യാ ഖാലിഖു യാ അല്ലാഹു യാ ബാരിഉ യാ അല്ലാഹ്
يا مصور يا الله، يا غفار يا الله، يا قهار يا الله، يا وهاب يا الله، يا رزاق يا الله، يا فتاح يا الله، يا عليم يا الله، يا قابض يا الله، يا باسط يا الله، يا خافض يا الله، يا رافع يا الله، يا معز يا الله، يا مذل يا الله، يا سميع يا الله، يا بصير يا الله، يا حكم يا الله، يا عدل يا الله، يا لطيف يا الله، يا خبير يا الله، يا حليم يا الله، يا عظيم يا الله، يا غفور يا الله، يا شكور يا الله، يا علي يا الله، يا كبير يا الله، يا حفيظ يا الله، يا مقيت يا الله، يا حسيب يا الله، يا جليل يا الله، يا كريم يا الله، يا رقيب يا الله، يا مجيب يا الله، يا واسع يا الله، يا حكيم يا الله، يا ودود يا الله، يا مجيد يا الله، يا باعث يا الله، يا شهيد يا الله، يا حق يا الله، يا وكيل يا الله، يا قوي يا الله، يا متين يا الله، يا ولي يا الله، يا حميد يا الله، يا محصي يا الله، يا مبدئ يا الله، يا معيد يا الله، يا محيي يا الله، يا مميت يا الله، يا حي يا الله، يا قيوم يا الله، يا واجد يا الله، يا ماجد يا الله، يا واحد يا الله، يا أحد يا الله، يا صمد يا الله، يا قادر يا الله، يا مقتدر يا الله، يا مقدم يا الله، يا مؤخر يا الله، يا أول يا الله، يا آخر يا الله، يا ظاهر يا الله، يا باطن يا الله، يا والي يا الله، يا متعالي يا الله، يا بر يا الله، يا تواب يا الله، يا منتقم يا الله، يا عفو يا الله، يا رؤوف يا الله، يا مالك الملك يا الله، يا ذا الجلال والإكرام يا الله، يا مقسط يا الله، يا جامع يا الله، يا غني يا الله، يا مغني يا الله، يا مانع يا الله، يا ضار يا الله، يا نافع يا الله، يا نور يا الله، يا هادي يا الله، يا بديع يا الله، يا باقي يا الله، يا وارث يا الله، يا رشيد يا الله، يا صبور يا الله، الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا الله يا الله فرجنا من وباء، يا الله يا الله فرحنا بالنوبة، بأسمائك الحسنى انصرنا يا الله، عجلنا بالفتح يا الله يا الله. അള്ളാഹു നമ്മളെല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് വളരെ ശ്രേഷ്ഠമായ വിറുദുൽ ലത്തീഫ് ഓതിന് അള്ളാഹു ബറകാത്തുകൾ ചൊരിയട്ടെ. إلى حضرة عبد الله بن علوي الحداد رضي الله عنه خاصة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي آمين. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين وسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد بالسماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم
سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم إني أسألك من فجاءة الخير وأعوذ بك من فجاءة الشر. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. يا حي يا قيوم برحمتك أستغيث ومن عذابك أستجير. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني وأنت على كل شيء قدير. أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وآله وسلم وعلى ملة أبينا إبراهيم عليه السلام حنيفا مسلما وما كان من المشركين. اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وعليك نتوكل وإليك النشور. أصبحنا وأصبح الملك لله والحمد لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه. اللهم إني أسألك خير هذا اليوم وخير ما فيه وخير ما قبله وخير ما بعده وأعوذ بك من شر هذا اليوم وشر ما فيه وشر ما قبله وشر ما بعده. اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر على ذلك. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسي وزنة عرشي ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسي وزنة عرشي ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشي ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشي ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشي ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشي ومداد كلماته. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു നമ്മളെ അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇന്ന് മിക്ക ജില്ലകളിലും വിദ്യാഭ്യാസ സ്ഥാപനങ്ങൾക്ക് അവധിയാണ്. 10 ജില്ലകളോളം അവധിയാണ്. മഴ മൂലമുണ്ടായ മഴക്കെടുതിയിലും ദുരിതത്തിലുമൊക്കെയായി നിൽക്കുന്ന കാരണത്താലാണ്
ഈ 10 ജില്ലകളിലും കലക്ടർ അവധി പ്രഖ്യാപിച്ചിരിക്കുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ പ്രകൃതി ദുരന്തങ്ങളിൽ നിന്നും നമ്മയും കുടുംബങ്ങളെയും നാടിനെയും ലോകരെയും അല്ലാഹു കാത്തു സംരക്ഷിക്കട്ടെ. കേരളത്തിലുടനീളം അതിശക്തമായ മഴ മൂലം പ്രയാസമനുഭവിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്, വിവിധങ്ങളാകുന്ന ജില്ലക്കാരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവർക്കും എല്ലാവിധ സംരക്ഷണവും നസീബാക്കട്ടെ. ദുരന്തങ്ങളിൽ അകപ്പെട്ടുപോയി മരണപ്പെട്ടു പോയവരുടെ കുടുംബങ്ങൾക്ക് അല്ലാഹു ക്ഷമയും സമാധാനവും ശാന്തിയും പ്രദാനം ചെയ്യട്ടെ. സ്കൂള് അവധി പ്രഖ്യാപിച്ചിരിക്കുകയാണ് 10 ജില്ലകൾക്ക്, അതാത് ജില്ലയിലെ കലക്ടർമാർ. നമ്മുടെ മക്കളൊക്കെ ഈ സമയത്ത് വീട്ടിൽ തന്നെ സുരക്ഷിതമായിരിക്കാൻ പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കണം. അടുത്തുള്ള വെള്ളച്ചാട്ടങ്ങളും അല്ലെങ്കിൽ ചെറിയ പുഴകളിലേക്കും ഒഴുക്കുള്ള പ്രദേശങ്ങളിലേക്കൊക്കെ പോയി കുളിക്കാനെന്ന വേഗന് പോയി അവസാനം ദുരിതത്തിലും പ്രയാസത്തിലും ആവരുത് എന്ന് പ്രത്യേകമായി ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. ഇന്നലെയൊക്കെ പല ആളുകളും, വളരെ നീന്തലറിയാവുന്ന ആളുകൾ പോലും വെള്ളത്തിനുള്ളിൽ അകപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയ സംഭവവികാസങ്ങളാണ് അറിയാൻ സാധിച്ചത്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ശ്രദ്ധിക്കുക, ജാഗ്രത പുലർത്തുക. അള്ളാഹു പരിപൂർണ സംരക്ഷണം നസീബാക്കട്ടെ. എന്തായാലും എല്ലാവരും ദുആ ചെയ്യുക. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുന്തു മിനൽ ളാലിമീൻ. എല്ലാവരും നാളത്തെ മജ്‌ലിസിൽ വരുമ്പോൾ 313 പ്രാവശ്യം ചൊല്ലി വരണം. ചൊല്ലിക്കുക എല്ലാവരും, ഒരു 11 പ്രാവശ്യം ചൊല്ലിക്കുക. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. അള്ളാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ മുറാദുകളും അള്ളാഹു ഹാസിലാക്കട്ടെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും അള്ളാഹു നമ്മെ ഇവരും വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. നാളത്തെ മജ്‌ലിസിൽ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഈ ദിക്ർ 313 പ്രാവശ്യം ചൊല്ലി വരണം. ലാ ഇലാഹ ഇല്ലാ അന്ത, ആരാധനക്കർഹൻ നീയല്ലാതെ മറ്റാരുമില്ല. അള്ളാഹുവിനോട് പറയാൻ, ലാ ഇലാഹ ഇല്ലാ അന്ത സുബ്ഹാനക, നീ പരിശുദ്ധനാണ്. ഇന്നി കുന്തു മിനൽ ളാലിമീൻ, ഞാൻ തീർച്ചയായും അക്രമികളിൽപ്പെട്ടവനാണ് എന്ന് പറഞ്ഞാൽ വലിയ അക്രമം ചെയ്തിട്ടുണ്ട്, സ്വന്തത്തോട് കുറ്റങ്ങൾ ചെയ്തവനാണ് എന്ന് പടച്ച റബ്ബിലേക്കുള്ള ഏറ്റുപറച്ചിലാണ്. നീ പരിശുദ്ധനും ഞാൻ അക്രമിയുമാണ്. അതാണ് ആ വാക്കിൻ്റെ മൊത്തത്തിലുള്ള അർത്ഥം. ലാ ഇലാഹ ഇല്ലാ അന്ത സുബ്ഹാനക ഇന്നി കുന്തു മിനൽ ളാലിമീൻ. അപ്പോൾ എല്ലാവരും അത് ചൊല്ലി വരിക. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ആ വാക്കിനെ കുറിച്ച് പറഞ്ഞത്, കലിമത്തുൻ ഇൻദി, എൻ്റെ അടുക്കൽ ഒരു വചനമുണ്ട്. മാമിൻ മക്റൂബിൻ യഖൂലുഹ ഇല്ലാ ഫറജല്ലാഹു അൻഹു കുർബഹു. ഏതെങ്കിലും ഒരു വ്യക്തി അവൻ്റെ മനപ്രയാസങ്ങൾ നീങ്ങുവാൻ വേണ്ടി ഇത് പറഞ്ഞാൽ, മനപ്രയാസമുള്ളൊരു വ്യക്തി ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ, ഇല്ലാ ഫറജല്ലാഹു അൻഹു കുർബഹു, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കിക്കൊടുക്കുമെന്ന് സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അതുകൊണ്ട് തന്നെ എല്ലാവരും ഈ ദിക്ർ വർദ്ധിപ്പിക്കണം. മനപ്രയാസങ്ങൾ നീങ്ങുമെന്ന് ആര് പഠിപ്പിച്ചു? ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. മഹാനാകുന്ന യൂനുസ് നബി അലൈഹിസ്സലാം മത്സ്യത്തിൻ്റെ വയറ്റിനുള്ളിൽ അകപ്പെട്ട നേരത്ത്
ബഹുമാനപ്പെട്ടവർ ചൊല്ലിയിട്ടുള്ള വചനമാണ്, മനോഹരമായ ദിക്റാണ്, ദുആ ആണ്. അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും 313 പ്രാവശ്യം നാളെ വരണം. എന്നിട്ട് ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ്. അള്ളാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ, എല്ലാ മുറാദുകളും അള്ളാഹു ഹാസിലാക്കട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഈ സംഗമം നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഓതിയ പരിശുദ്ധമായ ഖുർആനിക സൂക്തങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. സൂറത്ത് യാസീൻ, ഫാത്തിഹത്തുൽ കിതാബ്, ഇഖ്ലാസ്, മുഅവ്വിദത്തൈൻ, അദ്കാർ, ഗുരുദുൽ ലത്തീഫ്, അസ്മാഉൽ ഹുസ്ന, പവിത്രമായ ലാ ഹൗല അടക്കം അതിൻ്റെ തത്തുല്യമായ പ്രതിഫലം നിന്റെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് സർവ അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, മഹ്ലകളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അവരുടെ എല്ലാവരുടെയും ദറജ നീ ഉയർത്തണേ അല്ലാ. അവരുടെ പൊരുത്തവും മദതും ഹിഫ്ളും ഹിമായത്തും ഞങ്ങൾക്ക് നീ നസീബാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും പാപങ്ങൾ നീ പൊറുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളെ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഒരുപാട് ഹൈറായ നല്ല നിയ്യത്തുകളുണ്ട്, സാധൂകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളിലുള്ള രോഗികൾക്ക് പരിപൂർണ ശമനം നൽകണേ അല്ലാ. ശരീരത്തിന് സിഹത്ത് പ്രദാനം ചൊരിയണേ അല്ലാ. അപകടങ്ങളെ തൊട്ട്, അപകട മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാ. ദുരിതങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാ. കാലവിപത്തുകൾ കാവല് നൽകണേ അല്ലാ. മഴ മൂലം വല്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്, വിവിധങ്ങളാകുന്ന ജില്ലക്കാരുണ്ട്. എല്ലാവർക്കും പരിപൂർണ സംരക്ഷണം നൽകണേ അല്ലാ. മലവെള്ളപ്പാച്ചിലുകൾ പരിപൂർണമായതിൽ നിന്ന് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾ വളരെയേറെ ബുദ്ധിമുട്ടും ഉരുൾപൊട്ടലിലൂടെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. അവരുടെ എല്ലാവരുടെയും സങ്കടങ്ങളും വിഷമങ്ങളും നീ തീർപ്പാക്കണേ അല്ലാ. വെള്ളപ്പൊക്കം മൂലം കയറിയൊന്ന് കിടക്കാനോ നിൽക്കാനോ ഇരിക്കാനോ പറ്റാത്ത അവസ്ഥയിൽ നിൽക്കുന്ന ഒരുപാട് സാധുക്കളായ ആളുകളുണ്ട്. നീ സമാധാനം കൊടുക്കണേ അല്ലാ. വലിയ വിഷമങ്ങളിലും പ്രയാസങ്ങളിലുമാണെന്നറിയിച്ചവരുണ്ട്. പരിപൂർണ സംരക്ഷണം നൽകണേ അല്ലാ. ഖൈറായ ജീവിതം നീ നസീബാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബജീവിതം ബറക്കത്തും സന്തോഷവും ഉള്ളതാക്കണേ അല്ലാ. മക്കളെയെല്ലാം സ്വാലിഹീങ്ങളിലും ആബിദീങ്ങളിലും ചേർക്കണേ അല്ലാ. എല്ലാവർക്കും പ്രകൃതി ദുരന്തങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായ സംരക്ഷണം നസീബാക്കണേ അല്ലാ. അല്ലാഹു നിന്റെ ഖദർ ഖളായിൽ വിശ്വസിച്ചുകൊണ്ട് പരിപൂർണമായ ഈമാൻ നിലനിർത്തി സബറോടുകൂടി ക്ഷമയോടുകൂടി നിൽക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളിന്ന് മരണപ്പെട്ടുപോയവർക്ക് മഗ്ഫിറത്തും ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സും നസീബാക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, സഹജനങ്ങൾ, മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, ഈ വിനീതൻ്റെ മാതാപിതാക്കളടക്കം റൂഹവേ ആ കുടുംബത്തിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുള്ള ധാരാളം മുഅ്മിനീങ്ങളുണ്ട്, മുഅ്മിനാത്തുകളുണ്ട്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. പെരുമ്പാവൂരിലുള്ള ഒരു സഹോദരൻ ഉംറയ്ക്ക് വന്നിട്ടുള്ള സഹോദരനാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ ആണ്ട് കഴിഞ്ഞ ദിവസമായിരുന്നു. അള്ളാഹു അദ്ദേഹത്തിന് വേണ്ടിയും കുടുംബം ദുആ വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും നീ പരിപൂർണമായ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. ഈ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ടതായ സഫർ മാസത്തിൽ ഞങ്ങളിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുള്ള ഒരുപാട് ആളുകളുണ്ട്. എല്ലാവർക്കും നീ പരിപൂർണമായ മഗ്ഫിറത്ത് നൽകണേ റഹ്മാനെ. സഫർ 29-നാണ് ബഹുമാനപ്പെട്ട ശൈഖുനാ മർഹൂം തഴവ ഉസ്താദിൻ്റെ ആണ്ടുള്ളത്. അവർക്ക് വേണ്ടി ഞങ്ങൾ ഓതിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഖത്മുകൾ, ദിക്റുകൾ, സ്വലാത്തുകളെല്ലാം തന്നെ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ ദറജ ഉയർത്തണേ അല്ലാ. അവരുടെ ഖബർ ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. സർവോപരി ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. അന്ത്യം വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. കലിമ ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പൂമുഖം ദർശിച്ച് സ്വർഗത്തിൻ്റെ ഫോട്ടോ കണ്ടുകൊണ്ട് നല്ല ദിവസത്തിൽ, നല്ല സന്ദർഭത്തിൽ, നല്ല സമയത്ത്, നല്ല രീതിയിൽ നല്ലവരുടെ ചാരത്ത് വെച്ചുകൊണ്ട് മരണം വരിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ബിഹഖി നബിയിന മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.
അള്ളാഹു നമ്മളെല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കട്ടെ. എല്ലാ മുറാദുകളും അള്ളാഹു ഹാസിലാക്കട്ടെ. സർവോപരി ആഖിബത്ത് അള്ളാഹു നന്നാക്കി നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. നബീന മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും അള്ളാഹു മഗ്ഫിറത്തും മർഹമത്തും കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. മരണപ്പെട്ടവരുടെ ദറജ അള്ളാഹു ഉയർത്തുമാറാവട്ടെ.